چالی جال کو۔ رند بیبگر کہ بادشاہ جنکا دزی با، چاکرا باہوٹی۔ اے داستان کلاسیکل شعر ایں، گوشدارا کرزی۔ او کندہار روچی او کندہار روچی یا کناگائی من اشتگوں دیوانو گندے مراگاہی۔ ہپتمی ماڑی آئے من دیست گلیڑے بالا لبز پارسی آئے گوشت منا لالائے۔ رند بیبگر گوشی من دیوانا نشتگ اتوں، ہپتمی ماڑی ءَ جنکا سر کشے۔ ہپتمی ماڑی ءَ من دیست گلیڑے بالا، لبز پارسی ءَ گوشت منا نوں لالا، بلے مردی دارے بیا بلوچ تو بالا، گوں سگارا ہو، او بچوے ڈال۔ جنکا آواز دا، گوشی طاقتی ہستی نوں بیا برزا۔ بیبگرا چی گو؟ دور دے تو تیلا، کش منا نوں بالا، شپرا بل نیمو، آخرا نوں بوتا، بل بانکا یک تیلی، گندے چگل نوں داتا، زہم جنی بیبگری، گندے سرا برتا۔ تیل سادہ گوشاں۔ سادی دور دا بیبگر سرا رو۔ بیبگرا چے گو؟ بے تئی اگاں سہی بی یا کناگا نے زندگا ترا کلی، نے منا نوں دراہ، بلے بیبگرا مردی تو کلی نوں کرتا، شاہ نریانا دلبری زرتا۔ بادشاہ اپس و بادشاہ جنکی دوستا۔ دوستی چرا برزیں ماڑیا نوں زرتا، دیم پہ ما گنداوا گندے مجھے داتا۔ دیم پہ گنداوا مجھے داتا، حد سیبی و ڈاڈرے برتا۔ ہمودا کہ رات دو جاگہ بر رند بلوچانی۔ جنکا را جست بی چون گندے منی آسرو گیگا۔ جنکا وہ کہتی دوست و کہتی دشمن۔ گوشی من چاکرے حقیقی گوہار زتکا۔ اے گوہرام گوں من پولنگ ءَ شریداریں۔ من رواں گوہرام ءِ مزار کودا گور چاکر وت آرام نگی لوگا۔ من رواں گوہرام ءِ گندے مزار کودا، چاکر وت آرام نگی نوں لوگا۔ گوشی السلام علیکم۔ گندے ملک منی گوہرام، کاروں نہ کپتائے، اش چہ دو ورگانی نیم ہما زیربانانی تہا ریتکاں، نیم ہما دالانی تہا اشتاں۔ واہ واہ۔ ہستی مئے ملک مئے مڑی نوں گوری۔ تو آ واجہ ورگا نہ ورے، گڑا سوداگری ہستی ہمائی ورگا ور۔ سوداگر چی گو؟ بیا ہو بیبگر کہ من تئی نوں یاراں، ہرچیا تو لوٹے، پر تو ای من کاراں۔ گوشی تاس روگن بیار، لال سر موشیں، یا گاڑی گد بیار، ماہو لال موشیں۔ دوئینانی گد چلتا۔ یا گاڑی بلے گد بیار، ماہو لال پوشیں، شیشگی بلے شراب بیار، ماہو لال پوشیں۔ جب شاہ سہی بو یک ناگاہ کہ جنک گارے۔ جنبتا شاہ گوں 3 و 4 لکھ پوجا، بنگما لوگانی گندے سرا نوں آکا، بلے کرگوش کما دلانی گندے تہا نوں شنداں، کرگوش کما دلانی گندے تہا شنداں۔ زمین ءَ سمنڈا و کئی نالا، مرگ ہما کہیرانی سرا درنگا۔ بلوچی داستان ایک گوشدارا کرزی۔ بیبگرا ہوشیاری کو چرے تا پیسے بادشاہ من خوشی۔ بیبگر پیسر پہ بادشاہ شو۔ بیبگر وتی مصری او کپن بلے زرتاں، ساہی بادشاہ تمبوا برتا۔ بادشاہ بھی نزدیک تمبو جتا داشتا میں آئے گا۔ مصری بادشاہ زہمے ناما۔ بیبگرا مصری او کپن وتی زرتاں، ساہی بادشاہ تمبوا بل برتا، بل سورت یاسینے گندے سرا بل ونتا، 10، 12 چوکیدار ہما جاگہ مرتا۔ بادشاہ راستیں پنجائی بل پرتکا، بادشاہ چہ وابا گندے سما کرتا۔ دلگوش گوں میری بیبگرا کرتا۔ گوشی ما واب تو بکشتے تو کشتگا۔ گوشی تو منا بخشے من گناہگاراں، اگاں نہ بخشے من سک امیدواراں۔ بیبگر وتی جنک ما دزتا۔ تو منا بخشے من امیدواراں، اگاں